سوريء مٿي سين، ڪهڙي ليکي سگهارا. هتي هن ڏٺو ته جيڪو نظرون ڪنهن سان اٽڪيل آهي. پوء هن به ان جي اکين جي معرفت اهو ماڻهو کي ڳولي وڌو. پوء ڳالهه سمجهه ۾ اچي وئي ته جنهن جي لاء ڦاسي کائي ٿو اهو آيو آهي. اهو محبوب ڏٺو نه تڏهن ئي پڇيا. چي جيڏا لڳا نيڻ تيڏا سورهيائي سيج ٿي. جنهن محبوب سان ڄڻ ان جون اکيون مليون ته ان جي لاء سوري ان جي لاء سيج ٿي. ڪانسيپٽ ڏسو نه ڪيڏو وڏو خوبصورت. ڀلي جيڪڏهن اهو نه اچي ها ته پوء ته کڻي ان کي ٿورو کڻي ڏک ته ان کي ٿئي ها پر محبوب آيو آهي ته ان کان پوء صفا ٿي ٿئي. معنيٰ جڏهن ماڻهو کي اطمينان موٽر ماڻهو چاهي نه چاهي ماڻهو جي وس جي ڳالهه ڪونهي. اچڻو آهي پوء اڄ اچي سڀاڻي اچي ڪڏهن به اچي پر هنن ماڻهن جو مقصد آهي ته ڇا لاء موت جو انتظار ڪريون. هي جيڪو مري جيت ماڻيء جانب جو ڄمار، ڪيئن هوند هلار، جي پنڌ اها ئي پاڻي. مرڻ کان اڳ به مرڻ جو اڃا ئي فلسفن ۾ ڦاسائيندا وڃون هن کي. ڀئي پهرين ڳالهه آهي ته ڪو اهڙو فرض ڪري ڪنهن جو ٻار گٽر ۾ گري پئي ان مهل اسين ڇا ڪريون؟ ٻارڙو آهي لازمي گٽر ۾ گربو ته اسان جا ڪپڙا به خراب ٿيندا، نه رڳو ڪپڙا خراب ٿيندا پر ماڻهو مري به سگهي ٿو. هاڻي اهو اتي رڳو ئي بنا سوچ سمجهي رڳو اندر گري ٿو وڃي، ٻار کي بچائي ٿو ۽ پاڻ مري ٿو وڃي پاڻ کي اهو آهي مرڻ کان اڳي مرڻ. مرڻ اڳي جي مئاسين مري ٿيا ته ماڻهو. دودو مرڻ کان اڳي جوان هو مري ويو هلي ۽ ڪٿي پيو آهي؟ ڪونهي ڪو. ڳالهه اها ئي آهي نه ته اصل ڳالهه آهي ته ماڻهو جيڪو آهي سو مري اهو ٿو جيڪي ڪي سڃاڻي جيڪي ڪير ڪونه ٿو. لطيف سائين چيو ته مرڻ اڳي جي مئاسين مري ٿيا ته ماڻهو. مري ته ويا پر مات نه ٿيا. مات.